پوپٽ خان ڇا ٿو ڪرين؟ وو يار منهنجي مٿي ۾ ڪارش ٿيو آ مان ڪناس ٿي. اڙي چريا پوپٽ ڪو لاهي پو کن. وو مڙ توکي جو اگر هتي ڪارش ٿيس تون ستڻ لاء پو کني ٿي ڇا؟ هو منهنجي ڀوري مينهن ڀٽاري ڪر پڙيء تي اڄ تون تياري. هو يار ڪئي فرمائش آهي هار منڊيون ڏي ٺهرائي. هو دوست ڪئي فرمائش آهي هار منڊيون ڏي ٺهرائي. نه ته يار ڇني ٿو ياري ڪر پڙيء تي اڄ تون تياري. هليو سس مبارڪ هجئي. ڇا جي مبارڪ؟ تو جي ڌيء کي پٽ ڄايو آ. خير مبارڪ ڀلا سوڙهو آهي. صفا چنڊ جو ٽڪڙو آ. ڪنهن جي مهانڊي آ؟ منهنجي مهانڊي آ. پوء سڌو ڇو نٿو چئين ته تنهن جي مهانڊي آ. هاء هاء سهڻا خيرات ته ڏي. فقير معاف ڪر. اي ٻڌ ته ڀلا گهڻي تاريخ ٺهندي ٿي فقير. صدقو وڃانء 1002 آرام سان ٺهين، جي معاف ڪرائڻ وارا نه آڱوٺو کائين. او اڄ مان توکي نه ڇڏيندي توسان ضرور وڙهندي مون کي پنهنجا ڪپڙي جا پئسا ڏيس. پوپٽ خان اها ناانصافي آ توهان چار آهيو مان هڪ آن. او پوپٽ خان ناانصافي کي ختم ڪندو اي ڀاء ٻيا وٺ تون هاڻي وڙهيس. هاڻي پوپٽ خان توسان ناانصافي آ اسان ٽي آهيون توهان ٻه آهو. پوء يار ڪيئن وڙهونس. اڙي ڇورا تون هت بيهه تون هت بيهه توهان به ٻه هي به ٻه. او هاڻي انصاف جو ڳالهه ڪيو ٿي. ڪالهه هڪڙو سهڻو ماڻهو سنگت رکي ويو. او مڙئي سان مولائين جو ڇڪو لڳي ويو. مڙئي سان مولائين جو ڇڪو. السلام عليڪم يا علي مدد. سنگت پهريون توهان کي مان حيران ڪيان يا پريشان؟ حيران ڪر حيران. هي مون وارو يار مون کان 10 سال ننڍو ٿيو هاڻي پريشان ڪيائون قسم آ قرآن جو اڃا تائين شادي نه ڪئي تائين. ڊاڪٽر! جي ڀاء. منهنجي ابي جا 2 ڪروڙ انعام لڳو آ. اڇا. ابو آ دل جو مريض. پوء مان ڇا ڪيان؟ اهڙو ڪو مشورو ڏي جيئن ابي کي انعام جي خبر به پئي ۽ مري به نه. انهي مشوري جو 50,000 وٺندومانء. ان کي انعام جي خبر به پوندي ۽ مرندو به نه. هل ڏنومانء 50,000. هل پنهنجو پيء ڏيکار. چاچا ڇا حال آ؟ ڊاڪٽر خير هو. مثال آ توهان جا 2 ڪروڙ انعام لڳي پو. ڊاڪٽر 1 ڪروڙ تنهنجو. هان؟ پٽ، ٻارهون تيرهون ڏينهن گهر ويهي ويهي چيلهه ئي چٻي ٿي وئي آهي، ايڏو زور ته ڏي. اڙي ابا، اسان پاڻ به ٿڪيا پيا آهيون. ابا، توکي خبر به آهي اهو پيدائشي چنڊو آ. تون ائين ڪر شهر جو چڪر هڻي آ، پاڻهي پوليس وارا چيلهه سڌي ڪري ڇڏيندئي. اڙي ڦوس تون ڏني. قسم سان مان نه ڏني آ. اڙي تون ڏني. اڙي مان ڇا جي لاء ڏيندم. قسم کڻ. ٿوري نڪري وئي. اها تو جي ٿوري آ سڄي ڪڍيئي ته ماڻهو ماريندين. اٿي تون. اڙي يار ڇو ٿو روئين. ان ٿپ هنئي آ. هل مان ان کي ڏسندو آ ڪيئن توکي ٿپ هنئي اٿس. اڙي تون مون واري يار کي ڪيئن ٿپ هنئي آ. پوء هيئن هنئي ٿمانس. وري هڻي ڏيکاريس. پيء جو پٽ هاڻي هڻي ڏيکاريس. سنگت ٻيو منهنجي لاء حڪم. مان اهي تنهنجا ٻٽي جا ٻٽي ڏند ڀڃي ڇڏيندومانء. ۽ مان وري تنهنجا 64 ڏند ڀڃي ڇڏيندومانء. اڙي ڏي او واهه، هوندا ته ٻٽي آهن ڙي. مان کي خبر هئي تون وچ ۾ ڳالهائيندين، انهي ڪري ٻنهين جا ڏند ڳڻيام. ڀائو ڏي خبر پڙهيل آهين؟ باقي ڄٽ سمجهو ٿي ڇا؟ سگريٽ کي انگريزي ۾ ڇا چوندا آهن؟ نو سموڪنگ. ڪهڙي ملڪ تي پڙهين يار؟ پيٽرول پمپ تي. وڪيل صاحب ڪتو جو ڪنهن جي ماني کائي وڃي گهڻو جرمانو آ؟ 500. ها پوء 500 هيڏي ڪر تو وارو ڪتو ماني کائي ويو آ. انهي مشوري جي فيس منهنجو 1000 رپيو ٿي 500 ڪٽ وٺ 500 مون کي ڏي. هين. عشق ۾ وڏي تڪليف آ. عشق ۾ اندر ۾ باهه ٿي ٻري، ٽانڊا ٿا ٻرن. اڙي اهو ڇا ڪيو ڇورا؟ اڙي اندر جيڪي باهه ۽ ٽانڊا ٻرن ئي پيا نه اهي وسايامانء. موبائل موبائل شرط لڳو سوال جو جواب ڏي. سوال ڪر ڙي. ڪوپ جو ڪڙو ڪهڙي پاسي ڏو آ؟ اولهه پاسي. هاڻي. اوڀر پاسي. هاڻي. اتر پاسي. هاڻي. ڏکڻ پاسي. ڪوپ کي پاسا گهڻا آهن؟ خبر ناهي. هيڏي آهن ڙي موبائل ڪوپ کي ٻه پاسا آهن هڪ اندريون ٻيو ٻاهريون ڪڙو ٻاهرين پاسي ڏو آ. پنج ٻيون ٻه ڪونهان، ٽن ڪلن تي ٻڌي ڏيکار، ٻڌجي به هڪ هڪ. جيڪڏهن ٻڌي وئين ته 1000 رپيو ڏيندوسانء. پنج ميون ٻه انهن جا ڪونهان. اڙي مان توکي 2000 ڏيان ٿو، تون ٻڌي ڏيکار. ها هيڏي آن، پنج ميون، ٻه ڪونهان، باقي گهڻيون بچيون؟ ٽي. هڪ ان ڪلي تي، هڪ ان تي، هڪ ان تي. جاني جھمڪيون نه ڪيڏيون سهڻيون پاتيون ٿي. جاني لاهي ڏيائين. چوڙيون نه ڪيڏيون ٻانهن ۾ سهڻيون ٿيون لڳني. جاني لاهي ڏيائين. جتي نه ڪيڏي سهڻي پاتي ٿي. جاني لاهي ڏيائين. چولو نه ڪيڏو سهڻو پاتو ٿي. جاني لاهي. اهو ته قرب ڪر. ابا ابا مان مکڻي کي ڪهڙو گفٽ ڏيان؟ پٽ اها ڏسڻ ۾ ڪيئن آ؟ ڏسڻ ۾ سهڻي اڇي مور آ، وڏا وار اٿس، هيڏي اک اٿس. ڇورا پوء جلدي ڪر مان جو ٽيلينار جو نمبر ڏيس. السلام عليڪم جيو نيوز ڪي ساٿ مين هون رابعه انم. او ربيع گلي! دل چوندي آهي سٽي ۾ گري ڪري توکي اکروٽ بادام ڪشمش پشتا ۽ ڊونگي کارايان. ووئي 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 ووئي. اڙي ببلو پڙهيل لکيل آهين؟ مون کان وڌيڪ ڪير پڙهيل لکيل آ؟ ها پوء سوداگر لکي ڏيکار، نه سين سان نه سواد سان نه سي سان، جيڪڏهن لکي وئين ته 500 ڏيندوسانء. نه سين سان نه سي سان نه سواد سان، تون لکي ڏيکار 1000 رپيو ڏيندوانء. ها هيڏي ڏي 1000. پوپٽ خان هي تار ته چيڪ ڪر ڏس هن ۾ ڪرنٽ آهي. وئي وئي وئي. پوپٽ خان پوپٽ خان ڇا ٿيو پوپٽ خان پوپٽ خان ڇا ٿيو. او پوپٽ خان کي مار گولي پهريون ميٽر ڏسي آ يونٽ گهڻا هلي آ. موالي اٿ هلو وڏيرو دلو خان اليڪشن کٽيو آهي ڪجهه ڪم ته وٺونس. هل بابل. السلام عليڪم دلا خان. وعليڪم سلام. سائين اسان کي گهٽيون ته ٺاهرائي ڏيو. ٺهي وينديون ها موالي تون حڪم ڪر. ٻيو ڪجهه نه ٿو گهران ڀوتار بس هڪ جريب زمين جو ڏيو اتي ڀنگ پوکينداسين. يار انهن ماڻهن کي شرم نه ٿو اچي جيڪا بس اسٽينڊ جي ليٽرينن ۾ ڇوڪرين جا نمبر لکي ويندا آهن. ها يار صحيح ٿو چوين. مان سڄا نمبر چيڪ ڪري آيو آهيان ڇوڪري جو ته هڪ نمبر به نه هيو. استاد اهڙو ڪم ڏسل زور ڪوئي ٻيو لاء پئسا مون کي ملن. پوء هينئن ڪر اسٽان تي ٽي چار ليٽرينا کول، زور ٻيا لائيندا پئسا توکي ملندا. ير هن ڇوڪري جي وڊيي ۾ اهڙو آهي ڇا جو 10 ملين لائيڪيون کنيون اٿئين. ڪهڙي آ ڏکايان. او هيء. چريا متان اها ٽڪ ٽوڪر جي زال هجئي تڏهن ڪري ته ايتريون لائيڪان کنيون اٿئي. السلام عليڪم. وعليڪم السلام دوست چانهه پيندين؟ ها چانهه پيئندم. سامهون هوٽل تي پي آ. گوگل مون کي اهو ٻڌائي ته اسان سياري ۾ ڇا ڪندا آهيون، اونهاري ۾ ڇا ڪندا آهيون ۽ نارمل موسم ۾ ڇا ڪندا آهيون. سياري ۾ توهان سوئي گئس وارن کي گاريون ڏيندا آهيو ۽ اونهاري ۾ واپڊا وارن کي ۽ نارمل موسم ۾ مڇرن کي. ير خير ته آهي اڄڪلهه خاموش خاموش رهين ٿو. يار مان جنهن به سهڻي ڇوڪري کي ڏسان ٿو نه ان سان مون کي پيار ٿي وڃي ٿو. پوء وڃي ڪنهن چڱي ڊاڪٽر کي ڏيکار. ڪالهه ويو هيس ڊاڪٽر ڏي. پوء؟ اتي وري نرس سان پيار ٿي ويو. منهنجا جن حاضر ٿي. هي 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 حڪم منهنجا آقا. منهنجي لاء نشوار پيش ڪئي وڃي. اچ هي نشوار وٺ. هاڻي وڃ انڊيا ڪترينا ڪيف کي کڻي آ. منهنجا آقا مان جن آ ڪو ڀڙوو ناهيان. سهڻي مان وڃان ٿو پاڪستان جا شهر گهمڻ. ها سدا وڃ جيڪڏهن ڪراچي وڃين ته منهنجي لاء ڪپڙا وتيون اچجانء، حيدرآباد مان چوڙيون وتيون اچجانء، لاهور مان ميڪ اپ ۽ سينڊل وتيون اچجانء، اسلام آباد مان سٺو پرس وتيون اچجانء. مان دوزڪ وڃان ٿو دوزڪ. ها پوء ويڊيو ٺاهي موڪلجانء مون کي به ته خبر پئي منهنجو جاني ڪيئن ٿو پادر کائي. او ابا باٿ روم ڇڏ قسم ٿي ناني جو ڏاڏي جو اڙي ابا ڇڏ ابا نڪري ويندو ستڻ خراب ٿي ويندي ابا ڇڏ ابا. نه ڇڏيندومانء پٽ. اڙي چاچا ڇوڪري کي ڇو نٿو ڇڏين باٿ روم ۾. توکي خبر ئي ناهي ڇورو باٿ روم مان ٿي آيو ته وري بک لڳندس. اڙي ٻوڙي اچ چانهه پي چانهه ٺري ويندئي. اڙي ٻوڙا مان چانهه نه پيئندم. ڇو نه پيئندين؟ منهنجو رنگ ڪارو ٿي ويندو. بل بل صدقو، سڄي عمر منهنجي رت پيتئي، ان ۾ ته رنگ ڳاڙهو نه ٿيو اٿئي. پوپٽ خان اهو ڪهڙو جانور آهي جنهن جو نالي وٺڻ سان 40 ڏينهن زبان پليت رهندي آهي؟ ٻڌايو وئين ته 10 چڪر ڪن ڪوشي مان ڪندم نه ته تون ڪجانء. وو مڙ، تون ڇا ٿو سمجهينس ته مان سوئر جو نالو وٺندي 40 ڏينهن زبان پليت رهندي؟ مان انهي بڙوي جو نالو نه وٺندي ليڪن 10 چڪر ڪن ڪوشي ڪندي. ڊاڪٽر صاحب مان ٿلهو نه ٿو ٿيان. مرغي کاء، مڇي کاء، ننڍو گوشت، وڏو گوشت ۽ رات جو کير پيتو ڪر. اهي سڀ شيء کاوان ٿو. پوء يار مون وٽ ان جو علاج ناهي پر هڪ مشورو ڏيانء ٿو. ٻڌاء. حرام کاء وڃي پاڻهي سڄي ويندين. اڙي آئون ٺڳ ليمو ڇو ٿو هڻين؟ مون جهڙو برو پوري دنيا ۾ نه ملندوئي. وري ڪيئن؟ 81 71 تي ميسيج ڪيم پئسا آيا آهن. پوء ته خوش ٿي نه. اڳنا ٻڌ نه چٻرا. ٻڌاء نه لمڙا. پئسا وٺڻ ويو آنگوٺو ڪم نه ٿو ڪري. ٽيون ڏينهن آ 5 ڪلو ليما کپائي بيٺو آن.